ساݙا گھوڑا تھی ڳئے اوکے، خیر نال 125 دا گھیرا ہے۔ اصلی ہے، نقلی ہے۔ GHALLU۔ Khawaja. پر پاپڑ کتنا ہے اللہ دا بندہ، ایݙو ݙیکھاں۔ اے ݙیکھو بھائی جان، اے پئے پاپڑ۔ السلام علیکم guys, it's me Khawaja Uzair, welcome back to my YouTube channel. تو یار، سب سے پہلے جس جس بھائی نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا، سبسکرائب کر دیں، اس کے بعد سٹارٹ کرتے ہیں آج کی نیو ویڈیو۔ تو یار، آج کی ویڈیو یہ ہے کہ ہمارے 125 کا نا پیچھے والا ٹائر ہو چکا ہے ختم۔ تو شان بھائی بھی اور جو ہے نا بھٹی صاحب بھی آئے ہوئے ہیں دونوں، تو ان کے ساتھ مشورہ کر رہا ہوں کہ یار، اس کا ٹائر پیچھے والا چینج کروا لوں، ٹائر ٹیوب دونوں ختم ہے، یا جا کے کوئی اور نیو ماڈل دیکھیں۔ تو انہوں نے کہا، عزیر بھائی، آپ جو ہے نا بائیک لے کے آؤ، مارکیٹ میں چلتے ہیں، ادھر جا کے دیکھتے ہیں کہ اگر ہمیں مثلاً مناسب ریٹ پہ یہ دے کے ہمیں جو ہے نا، میرا ہے 23 ماڈل، تو 24 ماڈل مل جاتا ہے تو وہ لے لیتے ہیں، اگر نہ پسند آئے تو پھر ہم اس کا ٹائر ڈلوا کے اسی کو واپس لے کے آئیں گے۔ تو کام والا بھیا کھڑا ہوا ہے سامنے، اس نے نا بائیک کو ایسے چکا چک کر دی کہ جو خریدنے والا ہو کہ وہ دیکھے کہ یار، واقعی بائیک جو ہے نا VIP بنی ہوئی ہے۔ تو پہلے پہلے آپ کو جو ہے نا بائیک کا ریویو کرتا ہوں، اور جس جس بھائی نے بائیک لینی ہو تو میری ویڈیو دیکھ کے مجھ سے رابطہ بھی کر سکتا ہے۔ پہلے پہلے یہ بائیک چیک کریں، ماشاءاللہ۔ ہیں ملک، چمکا کھڑے ہی میں۔ ہائے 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 ہائے۔ تو بائیک آپ نے دیکھ لی، ابھی چلتے ہیں مارکیٹ کی طرف، ادھر دیکھتے ہیں ابھی کیا جو ہے نا اس کا ریٹ لگاتے ہیں۔ یہ ہے 23 ماڈل، تو جو بھی بھائی خریدنا چاہتا ہے وہ مجھے جو ہے نا رابطہ کر سکتا ہے، کمنٹ میں میسج کرے گا تو میں اس کو نمبر بھیج دوں گا، ان کے ساتھ میں رابطہ کر دوں گا۔ باقی بنا ٹائم ویسٹ کیے نکلتے ہیں مارکیٹ۔ یہ جی ہماری کھڑی ہوئی ہے بلیٹ، ماشاءاللہ یہ بھی چکا چک ہوئی پڑی ہے، اور شان بھائی نا اپنی بائیک کو لگا رہے ہیں لسٹر۔ ایویں شان بھائی؟ ہاں، وݙی حیاتی۔ اے ݙکھا، کیا لکھا ہے؟ اے کیا لکھا ہے؟ GHALLU۔ Khawaja. Viewers, motor cycle دا اساں گھنسوں بعد ہے، تے پہلے جیڑھا نا ایݙو چیک کرو۔ وے، اے کیا کیتی پئے اللہ دا بندہ؟ اے پہلے پاپڑیں دا موڈ تھی پئے، پہلے پاپڑ کھاندے تے ولا کوں ٹردے۔ چتری کیوں تھئی پئی ہے پاپڑیں کوں؟ سردی کوں سنگڑے پئن نا۔ اے بھائی جان، میکوں لڳدے اڄ دی مار میرے کیتے ہے منحوسیت والی۔ اے ہݨ 2 منٹ پہلے پاپڑ کیتے تھے، پر پاپڑ کتنا ہے اللہ دا بندہ، ایݙو ݙیکھاں۔ اے ݙیکھو بھائی جان، اے پئے پاپڑ۔ میاں، میں ویساں موٹر سائیکل گھنݨ کل۔ ہاں وے، میں موٹر سائیکل گھنݨ ویساں کل، اڄ میں نہیں ویندا۔ اے ہݨ نال ہی تاں پنوتی کر ݙتے۔ یار نہ کر۔ ویورز، 50 دا نقصان تھی ڳئے، خیر نال ولا 50 دے ٻئے کیتے تے ول 50 دا پاپڑ ٻیا کیتی کھڑے تے۔ اللہ دا بندہ ہݨ ایکوں نہ سٹ کھڑیں۔ قمیض ݙکھاواں، قمیض ݙکھاواں، کیا کیتی؟ اے یار، کے جیڑھا شیر جوان ہے۔ ایں نال بسم اللہ پڑھ تے اساں جیڑھا نکلدے پئے ہیں، گھوڑا گاݙیاں سیڑھیاں سارے تیار۔ اے ملک پیشاب کیتی کھڑی۔ یار، اے میں کہ متری کھڑی خیر نال۔ جلوں، جلوں۔ آئے۔ چاچا، توں تعارف کروا۔ اللہ دا بندہ۔ خیر، خیر نہ۔ ہݨ جلوں ٹائم زیادہ ݙیا ویندے۔ بس پیغام ایہو لشکر ہے جو بھئی سوار والے ݙینہہ ذرا دعوت ولیمہ ہے۔ کیندا؟ اے پاپڑ، واہ واہ۔ چھولے۔ ہاں۔ ہاں۔ رات چاچا اپݨا پیٹ بھرے دی۔ اے۔ پیٹ دی ضرورت ہو۔ اے پہلوان دی خوراک گئی تے تیکوں نہیں پچی۔ جو ویورز، خیر نال اساں جیڑھا ہے نا شو روم تے پہنچ آئے ہیں، ݙیہدے ہیں تے استاد اور سامݨے موٹر سائیکل چیک کریندے کھڑن۔ تے ݙیہدے ہیں کیا کٹی کٹا نکلدے۔ ملک کیا لڳدے تیکوں؟ کیا پتہ؟ میکوں تاں لڳدے ملک ٹائر پوا تے گھر ونڄݨا پوسی۔ ݙیکھو۔ اے ݙیکھاں، اے بجلی والے موٹر سائیکل کھڑے نہیں، اللہ دا بندہ سامݨے ݙیکھاں۔ میں تاں اے سکوٹی گھن گھناں میں۔ کھڑ ونڄدا والے کوں چھکݨ دی چٹی۔ اچھا۔ بیٹری مک ونڄے فائدہ۔ خواجہ صاحب، اے کیا کیتی کھڑی؟ یار، میکوں تاں ایہا پسند ہے۔ واہ واہ، ایہا تاں پچھا دی تیری موٹر سائیکل ہے۔ ایہا تاں چھوری ونڄن۔ چھوری چھوری دا، ایندے میاں چارجنگ لاؤ۔ جی ہاں۔ بسم اللہ پڑھ تے چھک سٹو۔ واہ واہ۔ 250 لیٹر پٹرول کون پوا؟ روپے دا خرچہ کریں دا، ایویں نا صحیح؟ اوکے، سامݨے لاؤ، دیکھ کیویں لڳدی ہے۔ ماشاءاللہ، صحیح، فٹ صحیح۔ اے خواجہ صاحب نویں بائیک گھندا پئے اڄ۔ مبارکاں تھی ڳئی۔ ویورز، بائیک تاں ساکوں اے پسند ہے الیکٹرک، لیکن میں تقریباً 15، 20 بندے کوں پچھے، انہیں آکھے بھائی جان، اے چلدی ودی رہنی، چلدی ودی رہنی، جیلے بند تھی ڳئی ختم۔ کیا مشورہ ہے یار؟ بھائی جان، لازا خان جتھاں چاہ پیو، بوتل پیو، ناشتہ کرو، اسے کوں لا کھڑو۔ تے میں ویٹ نہ جیلے چلے ہی رہوں، کول موڑے تے چاہ دیوں۔ یار، اپݨا ڈھڈ بہت تھی نا، بندہ اٹھے، اوندا ڈھڈ بہت تھی۔ استاد اور موٹر سائیکل چیک کر تے آ ڳئے، چلا ݙے۔ ݙیکھو سئیں کیا گھندے ہونے۔ ملک جان میں بھا ٻالی ودے، جیندا موبائل ݙیہدے آہدے بھائی جان، موبائل ݙکھاؤ، اپݨی ویڈیو لائک کریندے بھائی اور آہدے نا، میرا پیکج کائنی، آہدے میں ہاٹ سپاٹ ݙینا۔ ایویں بھائی جان۔ تو اے ظالم برباد کیتی ودی، ݙتی ہاٹ سپاٹ۔ ہیں؟ ہیں؟ چھتا ہی وے۔ محترم، بائیک چیک کر رہے وے، کیا ریٹ لائے وے؟ میں نے 1,25,000 لگائے ہیں۔ 1,25,000۔ یار، ہماری خرید 1,60 کی ہے، آپ نے سیدھا جو ہے نا نیچے گرا دیا ہے۔ ماڈل کتنے چینج ہو گئے ہیں۔ اچھا، ویسے نا، ہاں، یہ تو ہے، آپ کی بات صحیح ہے۔ ویسے ایک مشورہ ہے، اس سے بہتر نہیں ہے کہ میں اس کو خود چلاؤں؟ یار، میں پہلے سوچے، میرے کو پتہ ریٹ گھٹ لڳدے، نہیں تو میں تیرے میں چلائی ودا، چلائی ودا۔ یہ میرے کو ہی آ کے، مطلب، شان آ گیا کہ یار، ایک ویچ تے آدھے سیٹ ہی گھنا۔ ویور، شان بھئی آہدن ٹائم تھی ڳئے شام دا، بالکل اندھیرا تھی ڳئے۔ انہیں دا گھر تقریباً میرے گھر کن 8-10 کلومیٹر دور ہے۔ تو اے آہدن یار، اڄ ساکوں اجازت ݙیو، کل میں سویرے سویرے آساں، جلسوں ایندا ٹائر جیڑھا دا بدلوا آسوں۔ تو ساݙا جیڑھا دا گݙی ویچݨ the mind تھی ڳئے کینسل۔ ہاں۔ خاندانی بندہ ہے، اصل تو راز دی ڳالھ ݙساں، ریٹ گھٹ لڳے۔ ریٹ لڳے گھٹ، ساݙا جیڑھا دا روح ٹھنڈا تھی ڳئے، ملک۔ بھائی جان، ساݙا آپ روح ٹھنڈا ہوئے۔ ہاں، تے ویور ہݨ اساں جیڑھا نا کیمرے دے اتے ہتھ ݙیسوں تے سویرے تہاکوں نظرسوں، کپڑے ٻئے چینج تے، ہے نا؟ ہتھ ݙے، ہتھ ݙے۔ بھائی جان، ساݙے کپڑے ایہے ہوندے، ساݙے دھوݨ والا کوئی نہیں۔ ہتھ مار، کیمرے تے ہتھ مار۔ بھائی جان، لو you ٹھیک ہے۔ گڈ مارننگ ایوری ون، ہم جو ہے نا اٹھ چکے ہیں اور شان اور بھٹی صاحب جو ہے نا سامنے آ گئے ہیں۔ السلام علیکم شان بھائی، ایݙوں ݙیکھو، ادا ایݙوں ݙیکھو۔ کیا حال ہے؟ اچھا جی۔ پہلے جیڑھے کیمرے والی موت ہے، سارے کھڑے کر گھندے نے، بھٹی صاحب۔ جی، جی، جی۔ جلوں ٹائر پواوݨ خیر نال۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایݙوں سارا 125 ٻاہروں نکل آئے۔ پہنچ چکے ہیں اے ٹی ایم پہ اور شان بھائی جو ہے نا آج اپنے جو ہے نا اکاؤنٹ سے پیسے نکالیں گے۔ کتھاں A T M card? A T M card کتھاں؟ اے ٹی ایم کارڈ تہاݙے کول؟ اے تاں میݙا ہے۔ اللہ دا بندہ، اے تاں میݙا ہے۔ یار، بلے بھائی، میں تو بھی۔ بھائی، اے ٹی ایم کارڈ ہے میݙا۔ ہاں، تے بھائی جان، لڳدا کیویں اے ݙساؤ ہا۔ کیویں لڳدا ݙساؤ ہا۔ اے کیڑھا؟ اے کیڑھا؟ اے تاں ڈھیر سارے ہن وچ، کیڑھا ہے؟ ہیں؟ اے ݙکھاؤ ہک منٹ، کر صحیح۔ اے صحیح بھائی جان، چیک کرو، خواجہ محمد عزیر۔ لا، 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 لا۔ لا یار، لا، اوئے لا۔ اے صحیح ٹک ٹاک بݨدی پئی ہے۔ او سدھا لا، لا، اوئے لا، لا۔ میکوں ݙکھا، میکوں ݙکھا۔ او میکوں ݙکھا ہک منٹ، لا، لا۔ اللہ دا بندہ، تیکوں تاں ݙا ہی نہیں آندا، اوئے۔ واللہ نہیں خواجہ بندے کھڑے نہیں، اوئے۔ او آہدے کیا ہے نا، بند ہے بھائی، اے مشین بند ہے۔ اے ٹی ایم مشین خراب ہے بھائی جان۔ اے مشین۔ ویورز، ہم پہنچ چکے ہیں اور اے ٹی ایم پہ، یہ چیک کریں، ماشاءاللہ۔ شان بھائی، کڈھو اتلا کارڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتلا، اتلا کڈھا ہے۔ ہاں، لاؤ، او بھی سائیڈ، سم والی۔ اے میں وچ ونڄݨ ݙیو، بتاڑ اچ۔ چل اے، چل، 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 چل۔ کہیں نہیں خالی۔ او، ٹرانزیکشن دی کمپلیٹ۔ ویورز، خیر نال تریجھی اے ٹی ایم تے پہنچ ڳئے سے۔ ماشاءاللہ، پاکستان ہے، ہک the service کائنا ہئی، ݙوجھے اچ بیلنس کائنا ہئی۔ تے ہݨ تریجھے اچ آئے کھڑے سے، ݙیکھ اتھاں کیا بݨدے۔ جلوں ملک۔ پتہ اپݨے اے ٹی ایم چینج کرنی۔ اوئے ہے مڈی والا بندہ۔ پڑھو سئیں بسم اللہ، تریجھی اے ٹی ایم اچ آ ڳئے سے، لاؤ ہاں، بسم اللہ پڑھ تے لاؤ۔ ݙے، ݙے، ݙے۔ بسم اللہ۔ گھن چلی، گھن جا، گھن جا۔ گھن ڳئے، گھن ڳئے۔ اور کیا، اس کوڈ کیا اپݨا؟ کوڈ ݙے تاں، کیا نہیں پتہ؟ اے ٹی ایم کارڈ تیرا ہے، تیکوں پتہ کیا نہیں؟ ہاں؟ کوڈ تو آپ کو یاد ہے نا؟ صحیح ہے۔ کتنی گھندے ہیں؟ ݙیکھو سئیں، نکلدے نہیں نکلدے۔ ہئی وے، ہئی، ہئی، ہئی۔ چل، چل، چل۔ چل پئی، ریڑھا چل پئی وے۔ آ جا، آ جا۔ کارڈ پکڑ، پہلے توں کارڈ پکڑ، کارڈ پکڑ۔ تلے ون پچھے گھنو۔ پیسے پکڑ تلے، پیسے۔ آ یار، مڈیا، آ۔ پکڑ، پکڑ، پکڑ۔ آ، او پچھے وی نہیں ولا وے۔ دوڑ نہ۔ میں چنڳی ڈرائیوری کرنا، میں ایکوں، ایکوں۔ صحیح، صحیح۔ ہاں، ہاں۔ بنا دے میرے لکان رال سچ، میں سیریس ہاں۔ تیری میری مچھی مچھی لڳ ڳئی۔ ہاں، لینی مچھی، لینی۔ مچھی مچھی لڳ ڳئی، لینی مچھی۔ ہاں، گن، لینی مچھی۔ ہاں، لینی، لینی مچھی ہوئے۔ سویر دا ساݙے پیسے نہ نکلدے پئے ہن۔ اڳوں جیڑھا ہے نا، انہاں دی آپس وچ لڑائی تھیوݨ پئے ڳئی، او توں ڈرائیوری صحیح نہیں کر سڳدا، تے توں نہیں کر سڳدا۔ مذاق مذاق ہو جائے بھائی۔ سامݨے ٹائر والے کول آ ڳئے، ٹائر گھن گھنوں۔ ٹھڈے تھی ڳئے بھیا، حالی کاوڑے کھڑے وے۔ اوکے وے، چلو، آؤ آ۔ بھلا ٹائر ہن ݙو ہن تاں کیڑھے کنوں یار بتاواں۔ اے ݙوہیں مونڈھے تے چائی ودے رہو۔ اصلی کیڑھا ہے؟ 125 دا کیڑھا ہے؟ اصلی ہے، نقلی ہے۔ او اصلی کہن بھائی، ایہو ٹھیک ہے۔ آگے ایہو ݙو۔ ٹھیک ہو کے کر، کوئی محبت کروا یار۔ ہاں، محبت کروا یار۔ محبت تے اے کہنا۔ اے کن پیسے وچوں کڈھ ہاں۔ ݙے اُݙے گول تے۔ لیکن اے ٹیوب ٹائر کینے کون بدلواؤں؟ چھکو ول بھی آ گیا، خیر نال آؤ، جلو آؤ۔ صاحب، اے ہݨ تہاݙے یار دی دکان ہے، وی آئی پی کار دے ٹائر پوائے، ٹھیک ہے؟ اوکے دی رپورٹ ہووے ایویں۔ اساں والی ٹکٹ ہے سامݨے، اے ݙیکھو شان بھائی سدھے تھئے ٻیٹھن۔ شان بھائی، پچھوں گݙی کون کھولی کھڑے؟ کیندا فون؟ ویور، سب مزے دی ڳالھ ݙساں، اڄ کل ماسک نہیں نکلیا ودا، میری پچھلی ویڈیو ݙتا ہوندے، او ایویں کھوپڑی والا ماسک پئی ودا ہونا۔ ایں جوان آن لائن آرڈر کیتے، ہݨ ماسک آیا پئے اپݨا ٹی سی ایس آفس وچ۔ پہلے چھوہر the phone آیا، ول ٻنے the phone آیا۔ بندہ یار پاگل۔ اوکوں پتہ کیا آہدے، اوکوں آہدے جیڑھا بندہ آرڈر کیتا نا، او سعودی عرب عمرہ کرݨ ڳیا ہوندے۔ واہ، کیتا تاں ہے، ڳیا او ودے۔ اے، اللہ کوں جان ݙیوݨی، ݙسا کیا کیتی ہے؟ کون کیتا ݙسا سہی؟ تیں کیا نہیں کیتا؟ اللہ دی قسم۔ نہ، نہ، ݙسا سوال، توں ݙسا۔ جھوٹ، ارے جھوٹ ٻولیسے، کوئی نقصان تھیندا۔ اے جھوٹ نہ ٻولیں، بھٹی کائیں آرڈر کیتا ہے؟ اے جی آرڈر ہئی میرے بھرا کیتے۔ او ہݨ فون تے فون کریندے ٻیٹھے۔ اے فون نہیں چلا۔ فون نہیں چلا۔ ظالم۔ ادھے بس خیر نال ساری موٹر سائیکل جیڑھا تاں گنجی منجی تھی ڳئی ہے۔ تے چھوٹا استاد کم کوں چھکی پئے۔ تے ایݙے ݙوہائیں ٻیٹھن تے۔ ہاں ملک، یار ایݙو نال حلیم والا ٻیٹھے، حلیم کھاوݨ ڄلوں۔ حلیم کھا گھندا ہے، ایکوں تاں پہلے۔ نہ، نہ، اے تاں سیٹ کرے نا ٻیٹھے، ہݨ 5 منٹ لیسی سیٹ کر ݙے، حلیم کھاؤں۔ استاد نوں پچھا پھٹیا کو۔ بھٹی صاحب، حلیم کھاسو؟ ہوندی کہیں شے حلیم، اے تاں ݙساؤ۔ پتہ۔ ویور، ساݙا گھوڑا تھی ڳئے، اوکے، خیر نال۔ ہاں، ملک ہݨ ڄلوں ول۔ ہاں، اوکے کرو، چھکو پیا کیا۔ ہاں ملک، حلیم ہݨ کھاوݨی ہے کائنا؟ بھائی جان، حلیم تاں ݙیوائے چا۔ چلو، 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 چلو۔ ہاں، تیری خیر۔ اے ملک حلیم کھاسے تے کوئی چس نہ آوے نا، پیسے واپس۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ملک اے ہوندی ہے حلیم ݙیڈھی۔ ہاں؟ ہاں، اوکے کرو ہݨ خیر نال۔ فائنلی ویورز پہنچ چکے ہیں گھر، تو آج کا ولاگ کرتے ہیں ادھر بند۔ اگر ویڈیو اچھی لگی ہو تو لائک، کمنٹ اور سبسکرائب کریں، بیل آئیکن کو لازم پریس کریں تاکہ ہماری اچھی اچھی ویڈیو کی نوٹیفیکیشن آپ تک پہنچتی رہے۔ لیتے ہیں اجازت، اللہ حافظ۔